We'll get started with a little bit about this session once we start recording, and then about Eslam, a little bit of background. Okay. The Google Assistant. So today we're going to hear about dialogFlow, how we can create effective chatbots. Mm-hmm. We have with us Eslam Medhat from Google Developer Group, 6th October, I'm going to say, 6th of October from Egypt. Yes. Yes. And the title of the session, as you all know, is Dialogue in Google Service, which operates on the cloud. I'm really excited to hear Eslam's take on this. Hold on a second. So Eslam's earned a bachelor degree in computer science in 2018. In particular, he focuses on topics like Android development, chatbots, IBM Watson, and Google Cloud Platform. After he graduated, he's worked hard to attain his role as software engineer for the past 3 years. Then he spent 2 years working as a chatbot front-end developer at Art Dimension Company. I hope I said that right. Yeah, exactly. Okay. Great. So in 2016, co-founder of the Google Developer Group, 6th October, and he was able to grow their community to over 4,000 members, mashallah. That's an amazing number. And over 3 years, and represents his GDG in many events in California, Bangalore, India, and events like GDD India and Google I.O. Eslam's got a lot of significant professional experience as a public speaker. He's transformed hundreds of developers' lives by teaching them, and I would imagine mentoring them, to work hard or work on systems like Android, Google Assistant, the Google Cloud, Flutter, UI, UX, web development, G Suite. And in only 4 years, he's made impact by giving 220 sessions across Egypt and outside of Egypt. And this is our first time hosting Eslam, so welcome. Excited to hear from you today. And the floor is all yours. Okay. Thank you so much for this introduction. And You're I'm really very happy to be here and perform the session. Inshallah. Okay, so do you prefer the session to be in English or Arabic? Whatever's comfortable for you. Okay. I'll see about our attendees. I think it's fine for Arabic. If you can do a mix a little bit, it'll be good. Yes. Yes. Okay. Sure. Okay. If we can start, we can start now or... okay. Inshallah. So, hello everyone. كيف الحال؟ خير يا رب وسيشن تكون إن شاء الله جميلة. إن شاء الله أكون معاكم في السيشن النهاردة هي مدتها حوالي ساعة هنتكلم فيها عن الجوجل أسيستنت ممكن يكون أغلبكم عارف الجوجل أسيستنت أو عارف بعض التفاصيل عنها أو يمكن قابلها قبل كده النهاردة هنتكلم بشكل مفصل أكتر وبشكل فيه ديتيلز تكنيكال أكتر إيه هي الجوجل أسيستنت وإزاي تعمل جوجل أسيستنت أبليكيشن أو تشات بوت في البداية أغلبنا ممكن يكون يستخدم أسيستنت زي سيري على الآيفون ومثلا جوجل اسيستنت على الاندرويد فونز ومثلا اليكسا من امازون او كورتانا من مايكروسوفت كل الاسيستنت دول او كل المساعدين دول هم موجودين علشان يساعدوك او يوفروا عليك وقت لو بتعمل حاجه معينه مثلا يبقى في حته المالتي تاسكينج في الشغل يعني مثلا لما تيجي تكون بتعمل اكل او حاجه وعايز تسيرش على وصفه معينه فمش لازم تسيب الاكل وتروح تفتح اللابتوب وتخش على جوجل سيرش وتعمل سيرش هنا بيجي دور الجوجل اسيستنت او انك تكلم او تعمل فويس كوماند وتكلم جوجل وتسالها مثلا على وصفه معينه او تسيرش بحاجه معينه فاحنا النهارده هنتكلم عن جوجل اسيستنت ان شاء الله في البدايه جوجل اسيستنت هي زي اي مساعد انت بتحاول انك انت تتواصل معاها وتتكلم معاها عن طريق بعض الفويس كوماند زي هي هاو ار يو ممكن مثلا انا محتاج حاجة معينة محتاج مساعدة في حاجة معينة محتاج أعمل سيرش فطبعا الجوجل أسيستنت هو موجود في أكتر من مكان موجود في أكتر من بلاتفورم موجود في أكتر من انتجريشن يعني سواء على الموبايل على السماعات على السمارت تيفيز موجود في أكتر من بلاتفورم في برضو موجود اللي هي الديفايسز زي الجوجل هوم ميني ممكن أنك أنت تكون موجود عندك في البيت وتبدأ تعمل زي فويس كوماند تربطها مثلا او تعمل انتجريشن مع السمارت هوم
تتحكم في الاضاءه للبيت، تتحكم في التكييف، تتحكم في لو البيت موجود سمارت هوم، فالجوجل هوم بتعرف تعمل الحاجات دي كلها. احنا النهارده هنتكلم بشكل يعني سبيسيفيك اكتر في حته ازاي حادثه او ازاي انك انت تعمل تشات بوت. الشات بوت او كلمه شات بوت عموما هي كونفرزيشن بتحصل ما بينك وما بين البوت، بس الكونفرزيشن دي بتكون مع روبوت او بوت ذكي، بيكون هو اوريدي في ماشين ليرنينج او في ذكاء بشكل كافي، بحيث ان هو ما يكونش عباره عن الردود مثلا ثابته او حاجه يعني مش مثلا ما فيهاش ذكاء قوي. الذكاء فيه انك انت لما تيجي تسال الشات بوت ده يبدا يرد عليك كل مره برد مختلف ويجاوبك على السؤال اللي انت عايزه. فالجوجل اسيستنت هو خير مثال. انا لما باجي اتعامل مع الجوجل هوم واسالها مثلا سؤال معين او صباح الخير او مثلا بقول لها نفس الكلمه كذا مره، هي بترد عليا ردود مختلفه، بترد عليا بحس دايما ان هي يعني مش روبوت، بحس دايما فيها حته ان انا في فعلا شخص انا بتكلم معاه مش مجرد روبوت بيكلمني. احنا ممكن مثلا نعمل مثال يعني نحاول نسالها مثلا اي حاجه، مثلا نقول لها، بتبدا تقول لها هي جوجل، وهي بتعمل زي تريجر، دي الانفوكيشن تريجر اللي انا بقولها، ان انا عشان هي تسمعني بنده عليها وببدا ان انا مثلا اسالها سؤال معين زي هي جوجل. Hey Google. I can't connect to the Wi-Fi network. Okay. You might want to check the connection settings in the Google Home app. Okay. أنا محتاج بس أعملها كونكت لي أعمل ليها كونكت على الواي فاي. فخليها دلوقتي ممكن نخش في التكنيكال أو نكمل السيشن، وممكن في الآخر نعمل جزئية الإيه الانتجريشن. هو ليه أصلاً الجوجل أسيستنت موجود، أو إيه فكرة إنك أنت تعمل شات بوت أو تعمل فويس سيرش مثلاً عن طريق حاجة أسيستنت أو مساعد ليك؟ في مليارات السيرش بتحصل في السنه على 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 محرك البحث الخاص بجوجل، فبالتالي هو اكثر يعني شيوعا او ناس كتير قوي بتستخدمه، فهم عايزين ينقلوا حته انك انت تعمل سيرش كتير بدل ما تكتب او كتابه، يبقى الموضوع فيه فويس. فنسبه 30% من السيرش بقى من غير سكرين، بقى عن طريق الفويس في سنه ايه 2020. الجوجل اسيستنت هو موجود على بلاتفورمز كتير، موجود على السمارت ووتشز، الساعات الذكيه مؤخرا بقى فيها جزئيه الجوجل اسيستنت، طبعا التليفون زي الاندرويد، ومؤخرا بقى سبورتد على الايفون. يعني هو الايفون اوريدي فيه سيري زي جوجل اسيستنت كده، وبرده موجود فيها الجوجل اسيستنت، وموجود على الهوم او السمارت كاست، بعض الديفايسز كده ممكن تجيبها عندك في البيت وفيها الجوجل اسيستنت. ومؤخرا بقى طبعا في السيارات الذكيه زي تسلا مثلا موجود فيها الجوجل اسيستنت. كل هو اوريدي الجوجل اسيستنت موجود على كل موبايلاتنا، موجود على اكتر من 500 مليون ديفايس. ممكن يكون موجود على موبايلك بس انت مش بتستخدمه كتير، يعني مثلا لو انت عملت كليك على الباور بوتون لثلاث ثواني في الغالب ممكن يفتح لك الجوجل اسيستنت. فهو الجوجل اسيستنت هو موجود اوريدي على موبايلك، ممكن تكون انت بتستخدمه، ممكن يفيدني ازاي او ازاي انا استغله بشكل اقوى. يعني طبعا هو الجوجل اسيستنت، الاسيستنت انت ممكن تستخدمه تعمل بيه مثلا الارم، تعمل سيرش، تعرف الطقس، تعمل مثلا ريمايندر لايفنت عندك كمان كام يوم، تضيف حاجات في الجوجل كالندر. الجوجل اسيستنت عموما هو مربوط بالجيميل اكاونت بتاعك، واي حاجه انت بتعملها على الجيميل اكاونت انت ممكن تعملها سيف من عن طريق الجوجل هوم. ممكن انك انت لو في اي سيرش بتعمله في الغالب بيتسجل، او في اي فويس كونفرسيشن حاصله ما بينك وما بين الجوجل اسيستنت في الغالب هي بتتسجل على الاكونت ده. طبعا الاكونت ده بيبقى سينكرونايزد، يعني لو انت الجوجل هوم موجود على الديفايس عندك في البيت، وموجود على التليفون، وموجود على السمارت ووتش، وموجود على العربيه، سماعات الايربودز، في الغالب كلهم الجيميل اكونت، فحاجه بتبقى سينكرونايزد كل حاجه. ممكن على كذا جهاز في نفس الوقت، لو انا مثلا ظبطت المنبه من الموبايل ممكن الجوجل هوم وهكذا. كل شويه او كل فتره بيبدا يزيد عدد الديفايسز اللي بتسبورت الجوجل اسيستنت. يعني هو الموضوع لما بدا في الاول كان بادئ بالديفايسز اللي زي كده، مؤخرا بقى في الايربودز، بعد كده طبعا هو كان موجود في الايفونز، بقى موجود دلوقتي. نكمل السيشن، ف
احنا كنا بنتكلم عن ان الجوجل اسيستنت موجود في اكتر من لغه، اكتر من 15 لغه، لغه انجليزي، الماني، ايطالي، اسباني. اللغه العربيه ما كانتش سبورتد لحد فتره مؤخرا، وحاليا هو سبورتد اللغه العربيه. كان في مشكله شويه ان اللغه العربيه كان صعبه شويه، ما كانش في يعني كان كلمه واحده ممكن تدل على اكتر من معنى. فبالتالي نزل فيرجن جديد مؤخرا الجوجل اسيستنت ممكن تخليه يشتغل بيه اللغه العربيه. من ابلكيشن كشات بوت باللغه العربيه هو لسه مش سبورتد على التول اللي هنتكلم فيها، وهي الدايلوج فلو. في كذا لاير بيحصل لما بتيجي تتعامل مع الشات بوت او مع الجوجل اسيستنت. اول حاجه الاسيستنت ابلكيشن او الموبايل ديفايس او الجوجل هوم. يعني انا لما بتعامل مع الجوجل اسيستنت يا اما من عن طريق موبايل يا اما عن طريق الجوجل هوم ديفايس، فدي السيرفس او اللي بتعامل معاها علشان استخدم الجوجل اسيستنت. وفي الاسيستنت ابلكيشن ذات نفسه اللي هو الكونفرسيشن اللي حاصله ما بيني وما بين الاسيستنت ابلكيشن، المفروض زي انا لما باجي اكلم جوجل مثلا والله هي جوجل اعملي حاجه معينه، الريكوست بيحصل للجوجل هوم ميني يكلم الجوجل اسيستنت ابلكيشن ويبدا يقول له مثلا ان اليوزر والله عايز يعرف حاجه عن الطقس مثلا، فانا اكلم الاي بي اي دي وارجع بريسبونس لليوزر بتاعي. ثالث حاجه وهي الاكشنز اون جوجل، ودي البلاتفورم اللي انا بستخدمها علشان اعمل اسيستنت ابلكيشن اصلا. يعني عشان اعمل اسيستنت ابلكيشن انا كديفلوبر بخش على اكشنز اون جوجل وبعمل كرييت ابلكيشن، وببدا ان انا اختار مثلا ان انا هعمل ابلكيشن اللغه بتاعته ايه، هختار المكان اللي انا عايز اعمل لي انتجريشن مع الاسيستنت ابلكيشن بتاعي، وطبعا بربطه بالدايلوج فلو اللي هنتكلم عنه كمان شويه، وبالتالي اقدر بعد كده ان انا استخدم الايه الشات بوت ده. فايه اللي بيحصل علشان انا اجي اعمل ابلكيشن، او ايه اللايف سايكل اللي بتحصل؟ في لايف سايكل كده بتحصل لما باجي اتعامل مع الجوجل اسيستنت. زي ما اتفقنا وزي ما اتكلمنا، انا كيوزر لما باجي اكلم الاسيستنت ابلكيشن او الديفايس بتاعي او التليفون، بيبدا ان هو يتعامل مع ده على اساس ان هو يوزر انبوت. يعني بقول لها هي جوجل مثلا تلمي اجوك قولي لي نكته، فده بيعتبر يوزر انبوت. الاسيستنت ابلكيشن او الديفايس بتاعي يبدا ان هو يبعت الانبوت ده على انه ريكويست على الاسيستنت ابلكيشن بتاعي، ويقول له والله ان في اليوزر محتاج ريكويست ان هو عايز نكته، فده يعتبر اسمه اي بي اي ريكويست. الاسيستنت ابلكيشن بتاعي لو انا اعمل له ديفلوب على ان هو يعرف يرد على اسئله مثلا خاصه بيه لو حد عايز نكته او حاجه، فبروح بشوف الاي بي اي ريكويست ده واجيب النكته او المكان اللي موجود في النكته من مثلا الداتابيس بتاعتي او المكان اللي انا عامل عليه الفيدنج للداتا بتاعتي، ويرجع لي بريسبونس للموبايل ابلكيشن، وبعد كده يرجع لليوزر على انه الجوجل اسيستنت بتقول لك مثلا النكته او بطريقه معينه. فدي بتعامل مع الديفايس كديفايس، انا بتعامل مع ابلكيشن موجود على الديفايس ده، وبتعامل مع الابلكيشن عن طريق اي باي ريكويست رايحه وجايه بالشكل ده. اصلا اسيستنت ابلكيشن يعني الجوجل اسيستنت عموما بشكل عام، انت ممكن تعمل حاجه زيه، ممكن تعمل مثلا جوجل اسيستنت خاص بشركتك، خاص ب لو انت مثلا فاتح شركه، فاتح عياده، فبالتالي يقدر يهندل اسئله زي بتفتحوا الساعه كام، من مواعيد العمل، مين الدكاتره اللي موجودين في العياده، على حسب انت عايز تعمل الشات بوت بتاعك يهندل ايه بالظبط، او يرد على استفسارات اليوزر بشكل عامل ازاي. ففي ثلاث طرق احنا بنعدي عليهم قبل ما نعمل، او ثلاث طرق او في زي سيناريو بنمشي عليه. اول حاجه مرحله الديزاين، ان انا لما اجي اعمل شات بوت لازم افكر هو هيعمل ايه وايه تفاصيله وشكله هيبقى عامل ازاي والتفاصيل دي كلها. ثاني حاجه مرحله الديفلوب، انك انت اصلا تشتغل عملي بقى كتكنيكال، انك انت تعمل الايه الشات بوت بتاعك. ثالث حاجه وهي الديسكفر، وهو انك انت تشوف بقى هو الشات بوت ده شغال ازاي والدنيا تمام وبتعمل لي تيست وبيعرف يتعامل مع اليوزر بشكل كويس. فاول حاجه مرحله الديزاين، وهي ان انا لازم اكريت البيرسونا. لكل شات بوت ليه بيرسونا، ليه شخصيه، اذا كان هو مثلا فريندلي جدا، اذا كان هو فورمال بشكل زياده، على حسب البيرسونا عامله ازاي. انا مثلا عامل الجوجل اسيستنت ابلكيشن بتاعي شغال في مصر، فبالتالي مثلا اللغه العربيه في مصر ممكن تكون شويه مختلفه عن اللغه العربيه
في مثلا الامارات في السعوديه كل مدينه بتتكلم بلغه عربيه بشكل ايه مختلف شويه. ممكن يكون مثلا في الانجليزي نفس الكلام, الانجليزي الامريكي البريطاني, في الهنود مثلا بيتكلموا انجليزي, فبالتالي ممكن يكون اللكنه مختلفه من مكان للتاني. فانا لما اجي اعمل البيرسونا بتاعتي لازم اخلي الجوجل او لازم اخلي الاسيستنت ابلكيشن بتاعي تكون البيرسونا بتاعته على حسب المكان اللي انا ببلش فيه الشات بوت بتاعي. لازم يكون اليوزر ما يحسش ان هو بيكلم شخص غريب عنه او حاجه. تاني حاجه سينك اوت اوف اكشن, وهو ان انا الشات بوت بتاعي هو هيعمل ايه دوره, ايه تفاصيله. يعني هو هل مثلا انا عامل شات بوت وليكن جي دي جي, هل انا عامل شات بوت لشركتي, شات بوت بيعمل حاجه معينه, فلازم افكر هو ايه الخدمه اللي هيقدمها. تالت حاجه ابدا كل الكلام ده, حتى الان انا شغال على ورق, يعني مش بنفذ الشات بوت, انا بس بفكر شكله هيبقى عامل ازاي, طريقه كلامه, طريقه هندلته او يعمل هندل للمحادثه ايه اللي حصله. تالت حاجه وهي الكونتكست وهو المحتوى اللي هيكون موجود في الشات بوت ده. علشان الشات بوت بتاعي يبقى قوي ويعرف يرد على اغلب استفسارات اليوزر لازم يكون جواه داتا كتير, لازم يكون انا عامل فيدنج للداتا بشكل كبير بحيث ان هو يعرف يهندل كذا سيناريو, كذا طريقه في المحادثه. ما يكونش مثلا انا مديله حوالي سؤال او سؤالين وبالتالي اغلب الاسئله كل ما اساله سؤال يقول لي انا مش فاهم, انا مش عارف ارد, انا ما اعرفش ممكن اساعدك ازاي, التفاصيل دي كلها. فالكونتكست لازم اهتم بيه شويه. وهنعرف ازاي ان احنا نعمل ترين للشات بوت بتاعنا من خلال حاجه اسمها انتنت, وهو ان انا افضل ادي ليوزرز اكزامبلز كتير لجمله واحده عشان الشات بوت بتاعي يعمل ترين لنفسه ويعرف يتدرب ويعرف ان هو يرد على السؤال بتاع اليوزر. رابع حاجه وهي السبيتش ايرورز. السبيتش ايرورز وهي انك تعمل حسابك لما تيجي تعمل شات بوت احتمال اليوزر يتكلم او يقول جمله انت مش فاهمها او الشات بوت مش فاهمها, فدي اسمها سبيتش ايرورز. يعني مثلا انا بتكلم مع الجوجل اسيستنت فانا لازم اكلمها مثلا بالانجليزي, ممكن يكون الانجليزي بتاعي مثلا في مشكله في الجرامر, ممكن يكون قلت كلمه غلط, فالشات بوت ممكن ما يفهمش كويس. ما ينفعش ان هو يجي يقول لي مثلا انت بتتكلم وحش, لا لازم يقول لي مثلا انا مش فاهمك كويس, ممكن تعيد الجمله تاني, ممكن تقولها بصيغه مختلفه وهكذا. ممكن يكون ورايا باك جراوند نويز مثلا, فبالتالي الشات بوت مش عارف يسمعني او الجوجل اسيستنت مش عارفه تسمعني كويس. ممكن يكون انا شخص خجول مثلا فمش عارف اسال, بقول الكلام ببطء مثلا. كل دي عباره عن كيسز كتير ممكن تحصل وانت بتتكلم مع الشات بوت. فلما تيجي تعمل الشات بوت لازم انك انت تعرف تعمل هاندلنج. ما سمعتش الجمله كويس, سمعتها كويس جدا بس انت مش فاهم هو عايز ايه, او مثلا الجمله فيها جرامر غلط, فيها سينتاكس غلط, انت مش فاهم هو عايز ايه. فكل مره ترد بايه على اليوزر, ترد عليه بطريقه بحيث ان احنا نقول له, يعني دايما بنقول كده ايه, جيف اليوزر كريديت, يعني دايما حسس اليوزر ان هو اللي فاهم, وانا كاسيستنت ابلكيشن انا اللي شويه مش فاهمه كويس. يعني ما تقولوش مثلا انت مش بتعرف تتكلم انجليزي مثلا فروح اتعلم جرامر وارجع لي تاني, لا يعني دايما اتكلم معاه انك انت دايما اقول له معلش انا مش فاهم كويس, ممكن مثلا تعيد الجمله تاني, اقولها بطريقه تانية, التفاصيل دي كلها. خامس حاجه وهي سينك بيج, يعني لما تيجي تعمل الاسيستنت ابلكيشن خلي في نظره شويه لقدام, انت عايز تعمل ايه بالشات بوت ده, يفيد ايه او يغطي ايه. الشات بوت هو موجود علشان يسهل علينا الشغل. انا لو كاستمر سيرفيس والكاستمر سيرفيس موظفين كتير عشان يردوا على استفسارات العملاء, طب ممكن الاستفسارات دي تاخد مني وقت كتير او هي مثلا بتتكرر كتير, فهل انا هعين موظفين كل يوم يردوا على الاستفسارات دي هي زي ما هي وياخدوا مني وقت وفلوس كتير؟ لا, ليه لما انا ممكن اعمل تشات بوت واغذيه بالمحتوى ده وادربه على ان هو يرد على استفسارات العملاء, فبالتالي لما يجي يتعامل هو بدل الكاستمر سيرفيس هيوفر عليا مجهود ويوفر عليا مثلا عمالة او موظفين, وبالتالي هيزود الريفينيو الخاص بيا وهيبقى هيوفر لي في الفلوس بشكل كبير. لما يجي مرحلة الديفلوب هنا انا اول حاجة بعملها بروح على بلاتفورم اسمها dialogFlow. dialogFlow هي البلاتفورم اللي جوجل بتستخدمها علشان تعمل الجوجل اسيستنت ابليكيشن اللي شغال على الجوجل ديفايس او السمارت هوم ديفايسز. فالدايلوج
بروح اعمل عليها كرييت لايجنت، يعني اكرييت زي بروجكت كده على الدايلوج فلو. في منصات كتير بتعمل جزئيه الشات بوت زي دايلوج فلو بس من شركات تانية، يعني مثلا جوجل هي عندها الدايلوج فلو، في مثلا اي بي ام عندها حاجه اسمها اي بي ام واتسون اسيستنت، في امازون ويكس، في مثلا مايكروسوفت، في مايكروسوفت بوت فريم ورك او مايكروسوفت او بيزد على مايكروسوفت ايجور. فبالتالي كل دي بلاتفورمز ممكن انك انت تستخدمها علشان تعمل شات بوت. تاني حاجه لما اجي اعمل ديفلوب انا كده خلاص عرفت التول اللي انا هستخدمها، فانا هروح على تاني خطوه وهي الكرييت الانتنت والانتيتيز، وهي ان انا ابدا اعمل انتنت. انتنت اللي هي النيه، نيه اليوزر. انا لما اجي اتكلم مع جوجل اسيستنت مثلا انا كانت نيتي ان انا اقول له انا عايز نكته، فتلمي اجوك، تلمي اجوك دي تعتبر انتنت. فلازم اكرييت الانتنت واقول مثلا اعرف الشات بوت يوزرز اكزامبلز كتير قوي لطريقه طلب نكته. ممكن اقول له مثلا انا عايز نكته، ممكن اقول له معلش ممكن تقول له نكته عشان انا مثلا مش مبسوط، مثلا اقول له انا حاسس بالملل ممكن تخليني افرح. كل دي سيناريوز ممكن تحصل ليوزر عايز يطلب نكته من الشات بوت. ثالث خطوه وهي ان انا اعرف بقى اليوزر فريزز، او ان انا او اعرف الاكشن والريسبونس، ان الشات بوت بتاعي لما يديتكت ان اليوزر عايز نكته الرد اللي هيقوله هيكون ايه. هنا ده اسمه ريسبونس، فانا لازم اقول للشات بوت انت هترد تقول له ايه، فلازم احط النكت اللي موجوده مثلا في الشات بوت. انا بدي النكت كاكزامبل يعني، لكن هو طبعا انت لما تيجي تعمل الشات بوت فبالتالي على حسب انت عايز تخلي الشات بوت هيعمل ايه بالظبط. خامس خطوه وهي التست، انك انت تعمل تيست للشات بوت، لان الشات بوت هو مش زي مثلا موبايل ابلكيشن انت عامله او ويب سايت، فانت مش انت عارف كل الاخطاء اللي ممكن تقابلها. الشات بوت انت مش هتعرف الاخطاء اللي فيه الا لما تعمله تيست. يعني انت عملت ترين للشات بوت كويس جدا وهو بدا ان هو بيهندل كل السيناريوز وكل المحادثات اللي انت حاططها له. طيب انت لما تيجي تنزله برودكشن او يبقى لايف يعني على الويب سايت ويبدا يتعامل مع العملاء، في الغالب العميل ممكن يطلب سؤال معين انت مش عامل له كرييت او انت مش معرفه للشات بوت، فالشات بوت مش هيعرف يرد على السؤال ده. فهنا دي كلها كيسز ممكن تحصل. غرض التست ان هو يحسن من جوده الشات بوت، لان هو لما ينزل يتعامل مع اليوزر او ينزل يعمل انتر اكشن ما بين كونفرسيشن ما بينه وما بين اليوزر لازم هيحصل اسئله كتير ممكن الشات بوت ما يعرفش يرد عليها. بس الجميل في الموضوع ان البلاتفورم بتوفر لي اناليتكس داشبورد بتقول لي كل الحاجات او كل الويك اندرستاندنج اللي انا ما فهمتهاش، تجيبها لي زي في بانل كده وتقول لي اليوزر هنا قال جمله معينه انا ما فهمتش هو كان يقصد ايه. فانت تقدر تعمل بعدها تحسين للشات بوت وتعرف انك انت تخلي الشات بوت يضاف جواه المحتوى الجديد ده فيبقى اقوى بكتير ويعرف ان هو يهندل بقيه الاسئله. لما اجي اعمل ديبلوي ان انا زي ما بعمل موبايل ابلكيشن وبرفعه على البلاي ستور، برضو نفس الكلام في الجوجل اسيستنت ابلكيشن وبرفعه على الاب اكشن. ببدا ان انا اكرييت نيو كلاود بروجكت، لان الجوجل اسيستنت او الدايلوج فلو هو في الاساس بيزد على الجوجل كلاود بلاتفورم، وابدا ان انا ادبلوي الاكشن بتاعي وكونفيرم الديبلويمنت، وبعد كده بيتعمل عليه ريفيو بيتقبل وبقدر ان انا يبقى موجود ان هو انتر اكت مع اليوزر بتاعي. تعالوا طيب نشوف ازاي نستخدم الدايلوج فلو. كل اللي انا هعمله اول حاجه هبدا ان انا اكتب كلمه دايلوج فلو بالشكل ده. طبعا علشان انا اوريدي دخلت على الدايلوج فلو قبل كده فهو اوريدي بيدخلني على المشروع بتاعي اللي انا كنت شغال عليه، لكن لو انت دخلت على جوجل وعملت سيرش على مثلا، خليني اسيرش على جوجل كده، كل اللي هتعمله هتكتب دايلوج فلو في سيرش بالشكل ده. هتلاقي هنا في دوكيومنتيشن ممكن تدخل عليه. بعد كده هتلاقي في الدوكيومنتيشن الخاص بالدايلوج فلو في حاجه اسمها دايلوج فلو سي اكس واي اس. احنا بنشتغل على الاي اس. هتلاقي هنا في حاجه اسمها جو تو دايلوج فلو كونسول، بكليك عليه بيبدا طبعا يعمل لي نافيجيشن. ايوه وي دونت سي اني ثينج اون ذا سكرين. اوكي ممكن اشير تاني. هل كده في حاجه ظاهره؟ يس بيتر ثانك يو. اوكي ثانك يو.
فانا عملت سيرش على جوجل عادي، بدا يظهر لي الجوجل كلاود، وبلاقي هنا في حاجه اسمها جو تو دايلوج فلو كونسول بالشكل ده. بكليك عليه بيبدا ان هو يفتح لي الدايلوج فلو الخاص بيا. طيب انا في الكيس بتاعتي انا اوريدي عندي هنا، اوكي خلينا نعمل ريفريش. المشروع الخاص بيا انا عندي هنا، دي طبعا البلاتفورم اللي انا بستخدمها. انا ممكن اديليت دي كانت يعني انا ده عشان كان مشروع عندي قبل كده. فانت لما تيجي تعمل اي مشروع في الغالب انت مش هتلاقي غير الديفولت ويلكم انتنت وحاجه اسمها ديفولت فول باك انتنت. طبعا هنا انت تبدا تعمل دي المنصه او البلاتفورم اللي بتستخدمها علشان تعمل تشات بوت. المنصه دي اللي هي اسمها دايلوج فلو. طبعا هنا ممكن ده اسم الابلكيشن، ممكن تخليه مثلا وليكن انا اسميه جي دي جي مثلا، واعمل سيف بالشكل ده خلاص، واقول له دن بالشكل ده. زي ما احنا شايفين عندنا هنا حاجه اسمها انتنت، والانتنت هي النيه الخاصه باليوزر. يعني في مثلا ديفولت ويلكم انتنت، لو عملت عليها كليك بالشكل ده ودخلت عليها هبدا الاقي ان بيقول لي في بعض التريننج فريزز، يعني جمل شات بوت انا بعمل بيها ليه تريننج علشان يعرف يقول رد معين. زي مثلا في الديفولت ويلكم انتنت، يعني انا داخل لسه هكلم الشات بوت، ففي الغالب ممكن اقول له just going to say hi، ممكن اقول له hi، ممكن اقول له hello، ممكن اقول له hi there، ممكن اقول له hey greeting. كل دي examples لكلمات احتمال اليوزر يقولها، فدي اسمها intent. طيب لو عملت scroll down تحت شوية كده هبدا الاقي في حاجة اسمها responses، والresponses هي الردود اللي الشات بوت هيقولها. زي مثلا hi how are you doing، how can I help، good day، greeting، how can I assist. كل دي ردود الشات بوت هيرد بيها عليا. عندي هنا في اليمين دي try it out panel، لما باجي بعمل تيست بقول له مثلا hi بالشكل ده واكليك على enter، فبلاقي الشات بوت بيبدا يقول لي hi how are you doing بالشكل ده، اللي هو اول رد انا حاطه في التكست ريسبونس. لو قلت له hello فبيقول لي greeting how can I assist، جاب الرد الاخير تمام. فهو بيقول الردود دي ما يقولهاش ورا بعض، هي نفس الردود، وده علشان ما احسش ان الشات بوت هو حاجه روبوت هو بيرد نفس الرد كل مره، فبالتالي احس بملل لما اجي اتعامل. طبعا هو حتى الان مش معمول لي هاندلنج لكيسز كتير، يعني انا مش مثلا قايل له يرد على ردود معينه بالشكل ده. عندي هنا مثلا في طبعا تفاصيل كتير على الشمال هنا ممكن نتكلم عنها كمان شويه، بس خلينا نعمل اول انتنت لينا. انا عايز اعمل تشات بوت مثلا اسمه جي دي جي، فعايز اقول له مثلا سؤال خاص بالديفست، فممكن اعمل كرييت انتنت بالشكل ده. اول حاجه هبدا ان انا احط الانتنت نيم، فهقول له والله انا هسميه ديفست بالشكل ده واقول له سيف. كده انا عملت النيم، بيجي لي هنا بوب اب بتقول لي انتنت سيف، يعني تمام اتعمل لها سيف بالشكل ده. دلوقتي الايجنت تريننج ستارت. اللي احنا ما قلناهوش بقى ان الجوجل اسيستنت او الشات بوتس عموما على الديالوج فلو اوريدي جواها ماشين ليرنينج بيلت ان، يعني ماشين ليرنينج موديل جاهز بيعمل تريننج للكلمات اللي انت بتعملها. يعني انا دلوقتي هضيف بعض الامثله لسؤال عن انا عايز احضر ايفنت الديفست، فازاي بيحصل تريننج للكلمات دي في الشات بوت بتاعي؟ الديالوج فلو اوريدي جواه ماشين ليرنينج موديل بيلت ان بيعمل عمليه التريننج دي. في ثلاث طرق ممكن تستخدمهم عشان تعمل تشات بوت. اول طريقه وهي اصعب طريقه انك انت تعمل الالجوريزم او الناتشرال لانجويج بروسيسنج الجوريزم علشان يقدر ان هو اكنك بالظبط بتعمل دايلوج فلو من اول وجديد، اكنك بتعمل البلاتفورم اللي بتعمل لك الشات بوت فروم سكراتش. فالموضوع شويه بيبقى صعب ومكلف جدا ومحتاج تكنيكال اكسبرتيز عاليه جدا جدا. تاني خطوه او تاني حاجه من الطرق ان انت ممكن تعمل تشات بوت هي انك انت تستخدم بلاتفورم بروفايدر او شات بوت بروفايدر زي الدايلوج فلو، زي اي بي ام واتسون، زي امازون ويكس، يعني بلاتفورمز جايه اوريدي جواها الماشين ليرنينج موديل الخاص بيها اللي بيعمل تريننج للشات بوت. بس انت كل ما عليك انك انت تكون بتعرف تستخدم التول دي، يعني محتاج تكنيكال اكسبرتيز شويه بسيطه بس انت كل حاجه متوفره لك. يعني انا لما باجي اعمل انتنت هو اوريدي بيعمل عمليه تغذيه الشات بوت او عمليه تدريب الشات بوت على الكلمات اللي انا مديها له من غير ما انا
اتعب في ان انا اعمل الالجوريزم اللي بياخد الكلمات دي كلها ويعمل بيها ترين عن طريق ماشين ليرنينج موديل معين. ثالث طريقه وهي اسهل طريقه انك تستخدم بلاتفورم بتعمل لك كل حاجه زي مثلا شات فيول. شات فيول الموضوع فيها كله عباره عن دراج ودروب، انا بس بتعامل مع يو اي لاي اوت والموضوع ما فيهوش اي تكنيكال اكسبرتيز خالص. بس طبعا الموضوع فيه شويه ليميتيشن، يعني شات فيول ما ينفعش تعمل انتجريشن للشات بوت مع اكتر من منصه، يعني مثلا اخرك هو الفيسبوك ماسنجر او الانستغرام، ما ينفعش مثلا تربطه على الواتساب، ما ينفعش تربطه على ويب سايت، ما ينفعش تربطه على مثلا موبايل ابلكيشن او رقم تليفون، التفاصيل دي كلها. فانا هنا اول حاجه احنا بنستخدم في الكيس بتاعتنا الدايلوج فلو، ببدا ان انا هنا بلاقي في التريننج فريزز او الكلمات اللي ادرب بيها الشات بوت، فبلاقي هنا يعني طبعا هنا هو بيقول لك ان انت محتاج تترين الانتنت الخاصه بيك مع كلمات احتمال اليوزر هيقولها. فانا هقول له مثلا هضيف اول اكزامبل وعايز اقول له دي يوزر اكسبريشن. هنا بقى از يوزر اقول ايه، مثلا اقول له مثلا when will be the devfest بالشكل كده، تمام. دي كده اول جمله. ممكن اساله كمان سؤال I need to attend devfest. ممكن اساله كمان سؤال اقول له what is devfest بالشكل ده. كل دي اسئله ممكن اقول له كلمه devfest بس، عشان اللي بيحصل هنا ايه، باي ذا واي انت محتاج تضيف at least 10 examples، يعني على الاقل 10 جمل لكل intent علشان هو يتعلم كويس ويطلع accuracy بشكل عالي ان هو يعرف يرد على اليوزر، فلازم ان انا افضل ادرب فيه بامثله كتير. فممكن اقول له مثلا I heard about devfest what is it بالشكل ده. ممكن اقول له برضو what is devfest sessions. ممكن اقول له there is devfest here بالشكل ده. ممكن اقول له كمان سؤال مثلا، يعني ممكن الناس لو حد حابب يكتب في الشات examples معينه ممكن يكتب برضو. فانا ممكن احنا كده عملنا حوالي تقريبا 7 امثله، ممكن نضيف كمان 3. فابدا اقول له مثلا what is the best for بالشكل ده. اخر حاجه ممكن اقول له مثلا what is the agenda of the best. ممكن اقول له is the best important بالشكل ده. فكده انا عملت ترين او كده ضفت امثله كتير. بتيجي الستيب اللي بعد كده وهي الريسبونسز، ابدا بقى ان انا احط الردود بتاعتي. فانا عايز الشات بوت مثلا يقول لي yes we have a devfest event this وليكن Saturday. احنا عندنا event devfest الاسبوع ده، وابدا ان انا اعرفه شويه على الديفست واقول له مثلا ان والله الديفست discuss the latest technology او the latest Google technologies مثلا by providing sessions in وليكن مثلا Android Docker Google Assistant ويب وهكذا and more بالشكل ده. فده كده الرد بتاعي، تمام. اول حاجه لازم ان انا اعمل سيف، عشان لما اعمل سيف يبدا يقول لي التريننج بيبدا ستارت للتريننج، عشان بياخد وقت شويه لما يجي يعمل تريننج للايه الشات بوت بتاعي. فحتى الان انا ضفت الاكزامبلز وبدات ان انا اضيف الردود بتاعتي خلاص. اوكي بالشكل ده واعمل سيف تاني. تعالوا نبدا نجرب اول تيست. عايز اقول له مثلا والله هاي، فبيقول لي هاي هاو كان اي هيلب يو. فعايز اقول له اي نيد تو اتند devfest بليز بالشكل ده. قال لي يس وي هاف devfest ذس ساتردي. devfest بيدسكاس ليتست تكنولوجي في جوجل زي كذا وكذا وكذا. يبقى كده انا عملت تريننج للشات بوت. ممكن لو قلت له كلمه devfest بس بالشكل ده
بدأ يجيب لي برضو نفس الرد. ممكن أقول له مثلاً what is DevFest، وبالتالي بيجيب لي كل مرة نفس الردود. فكده أنا بعمل training للإيه الشات بوت. طيب في حاجة مهمة جداً برضو عندنا وهي knowledge base. هي لسه beta version بس knowledge base، وهو لو أنا عايز أعمل شات بوت يهندل 2000 سؤال 3000 سؤال، هل من الطبيعي ان انا هفضل اعمل 2000 3000 انتنت؟ الموضوع يبقى مكلف جدا، محتاج حد يعني وقت كتير، اولا محتاج داتا انتري كتير عشان تعمل فيدنج للداتا دي كلها وتفضل تعمل يوزرز اكزامبلز كتير للمحتوى ده، تضيف انتنت كتير وتضيف امثله كتير، والموضوع شويه طبعا هيبقى ممل او متعب. النوليدج بيز، النوليدج بيز هي بتوفر لك انك انت ممكن تعمل الاسئله دي في اكسل شيت او في بي دي اف او في يو ار ال لينك مثلا، ويبدا انك انت تحط اللينك ده بحيث ان الشات بوت يروح لللينك ده او يروح الملف ده يعمل عليه سيرش ويطلع الاسئله بتاعتي ويطلع الردود بتاعتها ويبدا يرد عليا. فانا هنا مثلا كنت حاطط لينك ل فريكوينسي اسكينج كويشنز للجوجل دوكيومنتيشن، جبت الجوجل دوكيومنتيشن الخاصه بالديالوج فلو وحطيت اليو ار ال بتاعها بالشكل ده. بعد كده لو سألت اي سؤال ممكن ان هو يسيرش جوه اللينك ده ويبدا ان هو يروح يجيب الريسبونس منه. في عندنا حاجه اسمها الفولفيلمنت، ودي لو انا مثلا عامل شات بوت لاي كوميرس ابلكيشن، كوميرس ابلكيشن بيكون ليه اي بي اي، والاي بي اي دي فيها مثلا الداتابيز اللي هي المنتجات بتاعتي، الاسعار، الصور، الحاجات دي كلها. فانا عايز الشات بوت بتاعي يكون ذكي شويه، لما اساله على منتج معين يروح يعمل اي بي اي ريكويست ويجيب سعر البرودكت وصورته وديسكريبشن عنه مثلا. ففي هنا بفعل حاجه اسمها الويب هوك بالشكل ده، وابدا ان انا احط اليو ار ال الخاصه بالاي بي اي دي. طبعا يعني الاي بي اي احنا ممكن نتكلم عنها بشكل يعني ممكن يعني الاي بي اي او ابلكيشن بروجرامنج انترفيس دي وسيط ما بيني وما بين الداتابيز اللي موجوده مع الباك اند. فبالتالي ببدا ان انا احط اليو ار ال الخاص بالداتابيز دي وحط الاثنتيكيشن. لو مثلا الاثنتيكيشن لو الاي بي اي دي مش اوبن لاي حد يستخدمها، في الغالب بيبقى لازم يوزر نيم وباسورد علشان يتعامل مع الداتا دي. وهنا الهيدرز طبعا اللي انا بحتاجها علشان اعمل الكود بتاعي. ممكن كمان انا افعل عندي حاجه اسمها انلاين اديتور علشان اكتب كلاود فانكشنز او كود جافا سكريبت عندي جوه الشات بوت. اخر حاجه عندي وهي الانتجريشن. الانتجريشن دي بقى الربط للشات بوت بتاعي. طبعا عندي هنا الانتجريشن مع الجوجل اسيستنت اللي هي الديفايس اللي موجود هنا. ممكن بعد ما اخلص الشات بوت ابدا ان انا اربط الايه الديفايس بتاعي بالجوجل اسيستنت. في عندي ممكن اربطه بالفون جيت واي، يعني اربطه برقم موبايل واتصل برقم الموبايل ده ويبدا ان هو اللي يرد عليا الشات بوت اللي انا عامله. في الكيس دي طبعا بيديني هو رقم تليفون امريكي اتست بيه، ما ينفعش ان انا اختار رقم تليفون خاص بيا. طبعا هي ليها ليميتيشن شويه. في هنا طبعا ممكن اربطه بالويب سايت، ممكن اربطه بويب سايت ماسنجر، ممكن اربطه بالفيسبوك ماسنجر، بسلاك، تليجرام، سكايبي، لاين، تويتر، تويلو، فايبر، الحاجات دي كلها. ممكن نعمل انتجريشن بسيط مع بعض وليكن مثلا الدايلوج فلو ماسنجر بالشكل ده. طبعا هو بيديني زي امبيدد كود، الامبيدد كود ده ممكن اخده كوبي وانزله عندي في الويب سايت، وبالتالي لو انا حد مش ويب ديفلوبر قادر اعمل الانتجريشن مع الشات بوت بتاعي، ممكن هو يوفر لي الشات بوت لاي اوت اليو اي بتاعته، ممكن يوفر لي الديزاين بتاعه، ممكن يوفر لي الباك اند انتجريشن مع الشات بوت ده عن طريق بس الايه السكريبت ده. فانا باخد السكريبت ده وبحطه عندي في الويب سايت ويبدا ان هو يشتغل. تعالوا نجرب ده مع بعض. مثلا انا عندي هنا ويب سايت بسيط جدا كنت عامله على الجوجل سايت، ممكن ان انا استخدمه في ان انا اعمل شات بوت. تعالوا مثلا انا عندي هنا جوجل سايت بسيط اسمه كلوب. فبالتالي طبعا جوجل سايت موجود على الجوجل درايف، بقدر من خلاله ان انا اعمل ويب سايت بدراج ودروب، مش محتاج برضو كودينج عشان اعمل التفاصيل دي كلها. فانا مثلا هنا كنت بتكلم عن الجي دي اس سي، خليني مثلا اخليها جوجل ديفلوبر جروب. بس ثواني هو بيعمل اوكي بالشكل ده. ف
فكده انا عملت ده ويب سايت بسيط جدا, في بعض الصور لبعض الايفنتس بالشكل ده, وفي يوتيوب فيديو. ممكن ان انا ابدا احط الايه الشات بوت بتاعي مثلا تحت هنا بالشكل ده. اول حاجه بعمل انسيرت من هنا من على اليمين للامبيدد كود, وبسلكت ان انا عايز اعمل امبيدد كود, فبقف على الاوبشن ده هنا بيقول لي حط ال HTML كود بتاعك هنا. هاجي هنا وابدا اخد الكود ده كوبي في الويب سايت واعمل له بيست بالشكل ده واقول له نيكست, وبيعمل لي ده الشات بوت هيبقى شكله عامل ازاي. هيبقى عباره عن ايقونه اللي بتظهر زي الماسنجر كده, واقول له انسيرت بالشكل ده. طبعا هو هينزل هنا, فانا عايز اعمل له ايه دراج كده, دراج شويه اخليه على اليمين بالشكل ده. حلو جدا. فكده تقريبا الشات بوت انتجريشن خلص. ممكن اعمل بابليش من هنا بشكل بسيط جدا, وبعد ما اعمل بابليش ممكن ان انا اشوف الشات بوت اشتغل ولا لا. دلوقتي هو بيعمل بابليش اهو كده, الويب سايت بتاعي خلص. ممكن اكليك على فيو من هنا بالشكل ده, واجي هنا بس في الديالوج فلو واقول له تراي ات ناو علشان يتعمل له اكتيفيشن يشتغل يعني. حلوه جدا. دلوقتي لو رحت على الويب سايت الخاص بينا, تعالوا نعمل زوم شويه كده. اوكي, خلينا نعمل سكرول داون لتحت شويه كده في الويب سايت بالشكل ده. هبدا ان انا الاقي ادي الشات بوت الخاص بيا. طبعا هو ده اللوجو قديم, فانا لو عملت عليه كليك بالشكل ده فبيفتح لي الشات بوت. خليني اعمل زوم اوت بالشكل ده. اوكي, طبعا هو يعني كان محتاج يتعمل له شويه ريسايز, يعني ممكن نكبر شويه المساحه بتاعته او اللي اوت بتاعته عشان يبقى كافيه ان الشات يظهر. فممكن اكبر المساحه بالشكل ده. ثواني. حلو قوي كده. ممكن اعمل بابلش تاني. اوكي, نقفل كده البراوزر ده, نعمل فيو من تاني ونشوف الفرق. كده تقريبا بيعمل لودنج اهو. كده فعلا ده الشات بوت الخاص بيا. بكليك عليه بيقول لي هاي هاو كان اي اسيست. طبعا هو اسمه جي دي جي زي ما سميناه. فاقول له مثلا وات از ديف فيست بالشكل ده, فبيرد عليا بيقول لي يس الديف فيست يوم السبت هنناقش فيه التكنولوجيز الخاصه بجوجل زي كذا وكذا وكذا. يبقى انا كده عملت اكزامبل سريع, توتوريال سريع جدا عن الشات بوت او الجوجل اسيستنت بشكل عام. طبعا هو الجوجل اسيستنت ده يعني شات بوت مع فويس مع تفاصيل كتير, لكن شات بوت فقط هو فكره الايه اللي اوت اللي ظاهره قدامي دي. فعملنا اكزامبل بسيط على دايلوج فلو, بدانا ان احنا نعمل تريننج ليه انتنت بسيطه جدا بتناقش تفاصيل عن الديف فيست. حطينا امثله كتير لتفاصيل عن الديف فيست, وعملنا رد بسيط, وجينا في الانتجريشن وربطناه طبعا بايه ويب سايت بسيط زي كده. وطبعا اللي اوت شغاله ما فيهاش اي مشكله. في حاجه كمان موجوده في الشات بوت, حاجه اسمها سمول توك, يعني لما بيقدر يهندل اي كونفرسيشن بسيطه مش محتاج تعمل لها فيدنج للداتا. يعني مثلا زي جود باي, حاجه زي كده قال لي باي دير, دي حاجه انا مش قايل له يرد بيها بس هو عارف يهندلها. ممكن اقول له مثلا اي ام ساد, بيقول لي او سوري, او سوري تو نو ذات, هاو كان اي ميك يو لاف. تمام, دي حاجه برضو انا مش قايل له يرد بيها بس هو بيعرف يهندل ده عن طريق حاجه عندي هنا اسمها سمول توك بالشكل ده. ممكن اقول له مثلا I love you, فبيقول لي that's great to hear. ممكن اقول له مثلا thanks, فبيقول لي anytime, that's what I am here for. فبالتالي كل دي conversation حصلة. ممكن اقول له thanks تاني برضو, قال لي it's my pleasure to help. يعني نفس الانبوت كان موجود مرتين وكل مرة الريسبونس كان مختلف. فهي دي الفيتشر اللي اسمها السمول توك. بيوفر عليا وقت كتير, بيوفر عليا هيدك ان انا افضل اعمل ترين لحاجات بسيطه زي دي.
ده كده كان تقريبا كل حاجه ممكن نتكلم عنها النهارده في الشات بوت. طبعا هنا في الاناليتكس داشبورد اللي اتكلمنا عنها اللي بيجيب لي هيستوري بكل المحادثات اللي حصلت بكل التفاصيل اللي فيها, والهيستوري هنا برضو بيجيب لي كل المحادثات اللي حصلت النهارده زي كلمه هاي, وات از ديفست, جود باي, اي ام بالشكل ده. يبقى هو جايب لي كل الحاجات اللي حصلت كهيستوري عندي في البلاتفورم. في اي سؤال؟ يعني انا كده تقريبا اتكلمت عن الجوجل اسيستنت بشكل عام, واتكلمنا عن ازاي الانتجريشن بيتم. طبعا انت ممكن تربطه مع الفيسبوك ماسنجر, والموضوع فيه شويه بسيط, بعض الستبس البسيطه زي انك بتاخد بعض اليو ار ال والتوكنز بتربطها بصفحتك على الفيسبوك, والموضوع بيتم بسلاسه جدا يعني. اوكي, في اي سؤال؟ اوكي بالظبط, هلو ورلد ابلكيشن. شكرا اسلام, that was great. I think it was a really good summary. شوي we had some issues with the lagging because the screen didn't update as quick as you were speaking. Okay. ممكن اذا عندك links to these things that you went through تحط لنا اياهم عشان we share them with the audience. تمام ممتاز. It was lovely to have you. اول مره يعني انت شرفتنا, وان شاء الله المره الجايه تشرفنا مره ثانيه ان شاء الله. ما قصرت. Anyone have questions? What about Arabic support? We have Rami in the room asking if there's any Arabic support for Google Assistant. اوكي, في الفلو انك تعمل كرييت لابلكيشن عربي هو لسه مش سبورتد. يعني لما بنيجي نعمل ابلكيشن بيخليك تسلكت اللانجوج اللي انت تشتغل بيها, هو مش هيديك اوبشن العربي. لكن الجوجل اسيستنت اللي جوجل عاملاه على الديفايسز او على التليفون هم عاملين فيه النسخه العربيه, يعني ممكن تخلي الديفايس بتاعك يشتغل بالعربي عادي. لكن طلب شات بوت او جوجل اسيستنت ابلكيشن بالعربي لسه هم مش عاملين الجزئيه دي. بس في بلاتفورمز ثانيه بتدعم العربي زي اي بي ام واتسون اسيستنت, فيها اوبشن العربي انك تعمل كرييت لشات بوت باللغه العربيه وشغال بكفاءه كويسه يعني. I hope I answered your question. Thank you again, Islam, for your time. Does it support NLP? Okay, one more question. هو already based على NLP اصلا, بس هو بيعمل لك كل التفاصيل دي من غير ما انت تكتب حاجه او تستخدم حاجه, من غير اي تكنيكال, من غير اي حاجه تكنيكال انت هتعملها. يعني هو already جواه ماشين ليرنينج موديل بيعمل لك الان ال بي الخاص بالشات بوت كله. انت بس كل اللي عليك انك انت بتعمل ترين للداتا سيت او الترين للداتا بتاعتك, وهو عنده جواه ان ال بي شغال بيشتغل بيه علشان يعمل لك التست ويشغل لك الايه الشات بوت. هو بيسبورت الان ال بي. تمام, ممتاز. لو في اي سؤال تاني برضو ممكن يعني تتواصلوا معايا على الهاندل مثلا تويتر او تويتر, فيسبوك, انستجرام, في اي مكان هو نفس الهاندل, فانا موجود ان شاء الله اي وقت يعني. اوكي, في سؤال برضو من رامي, any enterprise grade application implemented using this platform. هو في, انا كنت شغال على شات بوت لوزاره الاسكان في السعوديه, وكان معمول عربيه, فممكن احاول اشوفه اصلا هو لسه شغال ولا لا. يعني هو الموضوع كان من فتره كبيره. فده شات بوت موجود هنا اسمه تحدث معي, تكليك عليه بالشكل ده بيطلع لك انيميشن كده. في الغالب هو ممكن يكون البلان بتاعته خلصت يعني, بس هو كان شغال وكان لذيذ جدا. يعني هو معمول بالاي بي ام واتسون اسيستنت عشان يدعم اللغه العربيه. انا اللي كنت شغال على الشات بوت ده, وكان بالظبط في برضو اليو اي اي جوف راشد شات بوت, في برضو شات بوت لدبي اسمه الحياه في دبي. ده كان شات بوت برضو بيسبورت اللغه العربي والانجليزي, اسمه الحياه في دبي, بيجيب لك كل حاجه ممكن عربي وانجليزي, كل حاجه ممكن تعملها وانت في دبي. يعني اي تفاصيل محتاجها, اي تفاصيل ممكن تروح فيها, تسافر, تتفسح, تعمل حاجات كتير يعني. فالشات بوت ده برضو معمول بالاي بي ام واتسون, في كل حاجه ممكن تعملها, وهو شات بوت ذكي. يعني ممكن مثلا تقول له انا عايز السياحه في دبي, فانت بتسلكت من هنا, وهو بيجيب لك المتاحف مثلا, الاماكن السياحيه, بيجيب لك كل حاجه, متحف دبي,
فالموضوع الاي بي ام واتسون، وهنا برضو كان شغال بالاي بي ام واتسون اسيستنت بالعربي. بالضبط انا عملت ده معمول البلاتفورم اللي مستخدم بيها هي اي بي ام واتسون. برضو الشات بوت هنا اسمه راشد، برضو اي بي ام واتسون اسيستنت. جوجل دايلوج فلو موجود برضو في حاجات تانية بس انجليزي مش عربي يعني. اوكي. They're working on the Arabic side. انا ما فيش اوبشن انك تشتغل لغه عربي في الدايلوج فلو لسه. بس هم قالوا ان هم شغالين عليها يعني. هم كان في تويتر نزلت بيعملوا زي فوتنج كده، التويتر دي اتعمل على تويت كتير يعني، هم شغالين عليها وبدأوا ان هم يخلوا الجوجل اسيستنت سبورت اللغه العربيه قريب يعني. انت ممكن تظبط من الاعدادات عندك على الموبايل وتخلي الديفايس يشتغل عربي، بس لغتين بس، سعودي ومصري، او لغه عربيه فصحى ولغه مصريه. ده بس التو سبورتد لانجويج يعني. في برضو رامي بيقول ليه ما نقدرش نشتغل عربي. انا كنت قلت في السيشن ان العربي فيه صعوبه شويه، انك انت اللغات الكلمات شبه بعضها، الحروف لازقه في بعضها، الناتشرال لانجويج بروسيسنج مش عارف يعمل عليها بروسيس بشكل دقيق بشكل كافي. وعلى فكره الاي بي ام واتسون اسيستنت هو بيسبورت العربي، بس اولا كان بشكل تجريبي ودلوقتي ستيبل يعتبر، بس ما مش ذكي قوي يعني، بياخد منك وقت كتير جدا انك تعمل تدريب للشات بوت باللغه العربيه، مش زي الانجليزي خالص يعني. لان العربي المفردات فيه كبيره جدا جدا، والمعاني فيها مثلا الشده والكسره والضمه اللي هي ممكن تخلي نفس الكلمه بنفس الحروف بس المعنى مختلف عشان فيه التشكيل بتاعها. عايزين يعملوا الحاجه تكون بشكل تعرف ان الشركات والانتربرايزز تعتمد عليها يعني. فممكن ينزلوا منها فيرجن بيتا، بس هم شغالين عليها لان اعرف ان هم هيسبورتوا اللغه العربيه قريب يعني. والديفلوبمنت نفسه بالضبط. اتوقع السؤال كان developing in Arabic. لا، ما هو ده اللي انا اقصده، ان احنا ما نقدرش نعمل هنا في يعني انا هنا عندي مثلا اللانجويج، لو جيت انا عملت سيلكت هتلاقي هنا في اللغات المتاحه ليك الماني، اسباني، فرنساوي، هندي، اندونيسي، ايطالياني، ياباني، كوري، نرويجي، بولندي، برتغالي، روسي، سويدي، تركي، بس صيني. فما فيش لغه عربيه لسه سبورتد في الجوجل دايلوج فلو. في الاي بي ماتسون موجود، وممكن تعمل انتنت باللغه العربيه وتعمل تريننج باللغه العربيه، بس برضو مش شغال بروفيشنال قوي يعني، الموضوع بياخد وقت كتير. زي ما احنا شايفين هنا، هو هنا الشات بوت هو عربي وكل حاجه، بس هو عشان يقلل الريسك بتاع انك انت تدخل كلمات كتير وهو يواجه مشكله في ان هو يفهمها، فهو عامل لك الموضوع كله بقى ما احتاجش ان انا اكتب اصلا حاجه. لكن لو قلت له هنا مثلا اهلا بالشكل ده، قال لي مرحبا كيف يمكنني مساعدتك، بقول له مثلا كيفك، يقول لي اسف لم استطيع الفهم. شفت يعني انا لما قلت له اهلا، لان اللهجات بت الدايلكتس we understand يعني، but at least even if it was in the standard Arabic. بالضبط، هو الموضوع فيه يعني بيزك قوي، في ليميتيشن بشكل كبير ان هو ما يقدرش يفهم كيفك مثلا. فلو قلت له مثلا ازيك بالعربي برضه ما فهمش يعني ايه ازيك. لو قلت له مثلا مرحبا في الغالب هيفهمها، فقال لي مرحبا وراح قال لي ايه الرد بتاعه. فهو مش مدرب بشكل قوي يعني، لكن عشان كده هو عامل الموضوع كله عباره عن اوبشنز وخيارات بالشكل ده عشان يتفادى انك انت تكلمه كلام بالعربي كتير. فهي دي الفكره يعني. يلا ان شاء الله we see more advances on the Arabic side. مجري. ان شاء الله باذن الله. ان شاء الله. واذا في اي groups interested then please lead the way، لان محتاجين هالاشياء عندنا. ان شاء الله باذن الله. جواك الله و have a lovely night and thank you everyone for joining. شكرا جدا لكم وشكرا جدا لك يا باشمهندس رامي.